አርዕስተ ዜና ኢትዮጵያ መበል 10 አህጉራዊ ጉባኤ ትካል ስራሕ ዓለም ከተተኣናግድ ምዃና ተሓቢሩ። ኢትዮጵያ በልምዓት ክእለት ካልኣይ ምዕራፍ ሓርበኝነት ከም ዘጀመረት ሚኒስትር ስራሕን ክእለትን ወይዘሮ ሙፈሪያት ካሚል ገሊጻ። ካብ ዜና ወፃኢ ፕሬዚዳንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ንነበር ኣማኻሪ ሃገራዊ ድሕንነት ዋይት ሃውስ ማይክ ዋልዝ ካብ ዝነበሮም ስልጣን ከም ዘውረድዎም ኣፍሊጦም። سلام متعنا بلي زخوركم تملكتنا كما يتمسيو لك ساعة حدا خوين له كم تلمودنا الساعة ترالو زيناتات حزنا متينا لنا زيناتات ندام راح خمسة تنه أنا برهان فسا سناي مكتتالنا إثيوبيا أهجراو جوباي تكال سرح عالم كتتأنا قد مقانا تحبيرهم مبل عسرة أهجراو جوبايو تكال سرح عالم كاب عصرت حدك سو عصرت حمشة جنبوت كلتشحن عصرت شعاتن عم تبرت أبي إثيوبيا كم زكايد منستر كتمان مسارة المعتن جالتو ساني عفليتن. تن منستر نتي جوباي ملكيتن أبزهبو مجلسي بب كل تعمت زي سنداتي جوباي أبزعمت نمبل عسرة جزء كم زكايدن حبيرن زلوم. عبدي جوباي كاب حمسة حجرات استوصاتو حدشحن حمشة متنتساتفتي كيركاو يوم زبل تثبت كم زلون جلسان. عند حق قطبة زخنة عودة ترانسبورتن لوجيستيكسن كبن مبال بمتحبار مسرح يقبع قبله منستر ترانسبورتن لوجيستيكسن على مسمى جليزهم. أتي منستر مدرخ حجراو قبعي سيكترات مدبات أفز أزمات شعات توارح يكايد اللهم. عبتي مدرخ استرخبو توم منستر إثيوبيا بزمز قوتهم عبالة قطبة تعودي ناي مقال جدا الناس تعوتون حزون بزحات سرحتي كم استرفوه تزاربهم اللهم. نتي تبصاب زقربو أفصام مسرح قدات لوجيستيكس تي منستر يوهانس بيشاو بوغنوم هنصت حدشت معروف نفرتن مسفح نبار معروف نفرتن زحش فزات ما كم زلوو حابيرهم اللوم مقداير إثيوبيا لعل 11 مليون عالم لخه تقعستن كلتا نتوي 9 مليون هاجر لخه منقرنياتات المقعزو قليصهم ኢትዮጵያ በልምዓት ክለትን ካልኣይ ምዕራፍ ሓርበኝነትን ከም ዝጀመረት ሚኒስትር ስራሕን ክእለትን ወይዘሮ ሙፈሪያት ካሚል ገሊፀን። ራብዓይ ሃገር ለኸ ውድድር ኢትዮ ክእለት ብሩሃት ኣእምሮ ብክእለት ዝወቅዑ ዜጋታት ብዝብል መሪ ሓሳብ ካብ 27 ሚያዝያ ክሳብ 2 ግንቦት 2017 ዓ.ም ክካየድ ተባሂሉሎም። ወይዘሮ ሙፈሪያት እቲ መርሃ ግብሪ ምልክተን ኣብዝሃቦ መግለጺ ሃገር ለኸ ውድድር ኢትዮ ክእለትን ጽሬት ስልጠና ንምርግጋጽ በብኽልተ ዓመቱ ከም ዝካየድን ተዛሪበን እቲ መርሃ ግብሪ ኣብ ኩለን ክልላትን ምምሕዳር ከተማታትን እናተኻየደ ኣብ ዝጸንሖ ውድድር ተዓወቲ ዝኾኑ መናእሰይ ዘሳተፍሉ ውድድር ክእለት ቴክኖሎጂ ከም ዝኾነ እውን ገሊጸን እየን። እቲ ውድድር ምስ ጠለብ ኢትዮጵያ ዘጣዕሙን ምስ ጠለብ ዕዳጋ ዘተኣሳስሩን ጸገም ፈታሕቲ ቴክኖሎጂታት ዘድህብ ከም ዝኾነ እውን ተሓቢሩሎም። እቲ ውድድር ብ22 ዓውዲ كم زكايد عودي توريزم من نقاح زخيل مرح جبري كم زخوننا جنزيبا بتعودي نيتيبيا مس عالم لخ محور السابق كتوجد در توسخ عقب مزيب كم زخونة بمحبر أبتود الدر 17 تكنولوجيات نمرئيت كم زقربو مجلاتن جلجالوزين نيتيبيا تبصيبوم صريتن تبصحنتن تمرتي كبن مبال قلاحتا بمهاب يسرح له كبلو منستر تمرتي برهان نجا جليصوم بروفيسور برهان نجا منستر تمرتي كاب وشتي زهنصوم موديل كالاي بابيات تمرتي حدا زخونه هنصت كالاي بركبيت تمرتي اغاط انطنو اب زوبا غوجي كتما شاكيسو اجميروم
ኣብቲዋን ስርዓት ትምህርቲ ካብ መሰረቱ ብምቕያር ሃገር ዝሃንጽ ቀጻሊ ትውልዲ ንምፍራይ ቆላሕታ ብምሃብ ይስራሕ ኣለውን ኢሎም እቲ ቤት ትምህርቲ ብልዕሊ 50 ሚልዮን ብር ዝህነጽ ከም ዝኾነ ብምግላጽ ህንጸቱ ኣብ ውሽጢ 12 ኣዋርሕ ከም ዝዛዘም እውን ኣገንዚቦም كبرات تفلكتي قدم قبل حصرت زيناتات كتكاتلو صنحكم حزي دما بزرزر نابز حزنام زيناتات كحلفكم رئيس ممحدار كلل امحرا ارغا كبده كتماتاز تمرصتن تودادرتن مباصح توريست مغبار يسرح ملاو غليصوم توم رئيس ممحدار ابتي كلل استفلاليا كتماتات ربحنت حبرتسب زرغاغصو بروجكتات ينصو ملاون حبيروم لو صبصاب سامويل ورقايهو دابيا سينغ تقربايا رئيس ممحدار كلل امحرا ارغا كبده اب كتما بحر دار اب هنصت تركب بروجكتات مسرته لمعات منقد غوبنيوم اتوم رئيس ممحدار اب اوان تعدات ابتا كتما زهنصو زلو بروجكتات منقدي درجهم زحلو مخانوم تزاريبا بحر دار كتما وسط በጣም በርከት ያሉ ፕሮጀክቶች እየተከናወኑ ነው ያለ ኣብ ከተማ ባህር ዳር ብርክዝ ዝበሉ ፕሮጀክትታት ይውገንለው ኣብዚ በጀት ዓመት ክዛዘሙ ዘለዎም ፕሮጀክትታት ኣፈጻጽሞም ኢና ንርኢ ዘለና ክሳብ ሕዚ ብዝረኣናዮ ብጣዕሚ ጽቡቕ ስራሕ እዩ ዝስራሕ ዘሎ ሰፋሕቲ መንገድታት እዮም ንሳይክልን ብእግርን ዝጓዓዝን ዝኾኑ መንገድታት ተፈልዮም ይስርሑ ኣለው ኣብ ከተማ ባህር ዳር እዚ ዘይተለመደ ስራሕ እዩ ከምዚ ዝበለ ማዕሪ ንኹሉ ግልጋሎት ዝህብ መንገዲ ኣብ ከተማ ባህር ዳር ፍሉይ እዩ اتوم بروجكتات منقدي هنصاتهم انتزازم استفلاليو مسرته لمعاتات اب ግምት ብምእታው ከም ዝስርሑውን ገሊጾም መንገድ ብቻ ሳይሆን የኤሌክትሪክም የውሃም መንገድ ጥራሕ ዘይኮነስ መብራህቲ ማይውን ቀልጢፎም ንኽስርሑ እዩ ዝግበር ዘሎ ቅድሚ ሕዚ ከም ዝነበረ እቲ ሓደ ምስ ሓደ ዝጓነፅ ስራሕ ዘይኮነስ ተስማዕማዕን ተዛማድን ተመጋጋቢ ዝኾነ ስራሕ ኢና ንውግን قدمي كرامات متاو نتوم بروجكتات نمززام يسرح مهلاو زغلصو توم رسام محدار هنصاتهم انتزازمون نحافشاو منقسقاستا ختمه لعل اجام كم زهلوم يمزغلصو باند بكل የዜጎችን ከቦታ ቦታ የመንቀሳቀስ ቅልጥፍናቸውን ያሻሽላሉ ደህንነታቸውን ያሻሽላሉ بحر وجن زيجاتات كابوتا نابوتا من قصاصهم يسالتو بخالي وجن مهرتي كاب فريتي نبعد كتيب قلت نخبته يجبر بحفشة افتخاتمات بعزو سخو من قصاص سبات كلتا فزو سخو من قدتاتيوم ازون زبلت تتناخيرو قلت له يوم كل مداوي دحن النت محبر سب زرقاقصو كمزيوم زبلو بروجكتات سرحت مسرة المعات اب كالوت كتماتات يوجنو مهلاوم ون اتوم رسم محدار قالي جميع ከተሞቻችንን ተወዳዳሪ ተመራጭ የቱሪስት የምርት ያገሉት ከተማ እንዲሆኑ ለማድረግ ከተማታትና ተነሐናሕቲ ተመረጽ ከተማ ቱሪስት ምህርትን ግልጋሎትን ንኾና ሰፋሕቲ ስራሕቲ ንሰርሐለና ቀጽሉውን ኣብ ሜትሮፖሊታን ከተማታት ተመሳሳሊ ስራሕ ክስራሕ እዩ ንኣብነት ኣብ ደብረ ብርሃን እቲ ስራሕ ቀጽሉ እዩ ኣብ ኮምቦልቻ ወልድያ ደብረ ብርሃን ማርቀስውን እቲ ስራሕ ቀጽሉ እዩ ስለዝኾነ ኣበናሽተይ ከተማታቱን ነዘን ዓበይቲ ከተማታት ከም ሞዴል በመውሳድ ክስራሕ ንገብር ኣለና
أب أوان تعدات رئيس ممحدار أرقا كبد حاويسو تقدامي مكتل كنتيبا كتما بهردار قوشون دالمون كالوت لعلوت أمرار حاون تساتيفهم يوم من قصص إثيوبيا تفري كابز جمرت حدو عقم مفراي اندستريتات النعبة كم زمته رئيس ممحدارات كللات قليزهم مسجد تتحيزو أب كيدي إثيوبيا تفري أقام اندستري زخونو محلقات مفتاح كم استقالن سب هفتن منقستن نمتسار عدل كم استفترن منستر اندستري أفريط لهم منوران قرمعي قدموا منستر دكتور أبي أحمد من قصقاس إثيوبيا تفري ورح ميازا خلت تشحن 14 عام تمرن نيرو علاوز قبرو أتمن قصقاس أبوش تعدي تتكأ تمرتات بمفراين أفريتي بمبرت تعن تبز حنت مرتي كام مسفح بزحلفة إثيوبيا كوز أي تتو مرتات أم متراف زل على الجام إن بركته مزيو رسم محدار كل العفار أول 4 وجنوم قسقاس إثيوبيا تفري تربحنة إيكونومي نمر الرجاز زل على الجام كم زلوه أردي يوم إثيوبيا تمرتني كنا أمراتين داسترين كما سوافات كما تناكر أنصار سلفي ترجم الله ملع على إثيوبيا تفري أفريتي إندستريات نمجفحن نمت نخارن عبي ترجم الله كم كل أب إندستري أو زفر توريزم زل على عامي فتيرونايو مس إثيوبيا تفرت تحيزو 10 زخنا فابريكاتات أب قرباوان أب كلنا كمرقاين رسم محدار كل المأخلة إثيوبيا دكتور اندشوط أصوبو جنوم من قصقاس إثيوبيا تفري كابز جمر نبزي عقم مفرا اندستريتات كاب أوان نب أوان إن عبي كمز مزأة على يوم إثيوبيا تعملت لك الناقة سنجمر قماش ميهونوت مامرت تكبار لا ينبرو قوسقاس إثيوبيا تفرن تجمر فرق زخنا أب مفرا تكبار ينبران سلازي زي ملعل أب سرح زي نبرا فابريكاتات بزتمال أبركي ناب سرح نخاطوا أخيليو عقمي مفراينون نخعبي حجزيو كعب وزع إذا أتو مرتات أوشت عدي نخفرهون أخيليو أبزور إثيوبيا تفرين بخالوس قداس مسكل قالوا زينا إثيوبيا عن حيز جبرو رئيس محدار كل الأمحرة أرجع كبر بوجنوم قسقاس إثيوبيا تفرين مجمع رشعو أبتي كل اللي أبزر كبو زوباتاتن من محدار كتماتاتن مدرخ إثيوبيا تفري مسلات جليز بزيون قدم حزين نيندستري محل خازخون أجمعات مفتح كم استقالن منجستن سبهفتن تقراريبون بحبار نخسرحو أم مكبار متشوخونتات مفتار كم استقالة أرد يوم ياندانو فابريكا የምርታማነት ደረጃውን በአማካይ ከነበረበት 52% ወደ 61.9% የማሳደግ እቅድ ይዘን ነበር። ሕድሕድ ፋብሪካታት ብርኪ መፍራይነቶም 52 ሚታዊ ነይሩ። ነዚ ናብ 61.9 ሚታዊ ናይ ምዕባይ ትልምሒዝና ጸኒሕና ክሳብ ሕዚ ዘሎ ኩነታት ናብ 59 ሚታዊ ኣዕቢናዩ ኢና። ኣፍራይነት ኢንዳስትሪ ንኽዓብውን ኣኽኢሉ እዩ። نزوين متنخارون مبل ساسا إكسبو إثيوبيا تفري أبسقط القدم 25 ميزا خلتشن 17 عام تمرت أباد سابا مأخل كونفنشن كمز جمر مينستر إندستري أفليت أيو مينستر إندستري ملاكو على لبل أبسقط القدم أبسق فت إكسبو ديبوم نغازيت أنياتات ما برهزاون تخون من قصقاس إثيوبيا تفري كابز جمر نابزي إندستري تات زقات مومز أقامات نخفتحون أقم مفرايوم نخعبي مقبار كمستقالة أرديوم يوم የኢትዮጵያን ተወዳዳሪነት ይበልጥ ለማላቅ ተወዳዳሪነት ኢትዮጵያ ክብን መባል ኣብ ቴክኖሎጂ ጸመተ ጌርካ መስራሕ ላይ ስለዝኾነ ብዓይነት ቅድመ ሕዚ ዘይተራዩ ምህርትታት ብዓውዲ ቴክኖሎጂ ዝቐርብሉ እዩ كما قلالزاتهم مينستر رابط استدالو مدرخ ما محيش ماكرو قطبا نزفر مانوفاكتشرينج زنبرو اجام انتاي كم زمثل زر رايلو مدرخ مخانون رديوم يوم ماكرو ايكونومي ريفورمو لاي በተለይ ለማኑፋክቸሪንግ ኢንዱስትሪ ምንድነው የነበረው አስተዋጽኦ ኣብ ሪፎርም ማክሮ ኢኮኖሚ ንኢንዱስትሪ ማኑፋክቸሪንግ ዝነበረው እጃም እንታይ እዩ ዝብል ዝዝተየሉን ኢንዱስትሪታትካ ብኡልክዕነት ዝተፈጠረ ዕድል ይጥቀሙ ደለው ምስ ሪፎርም ማክሮ ኢኮኖሚ ተታሒዙ ተወሰኽቲ ክስርሑ ዘለዎም ስራሕትኻ ታዮም ዝብል እንሪእሉ ዓብይ መድረኽ እዩ መላዓል ኢትዮጵያ ተፍሪ ካብ ዝጀመርናሉ ግዜ ጀሚሩ እቶም ግልጋሎታት ብዝተዋደደ መንገዲ ንሰብሃፍቲ ንምብጻሕ ጻዕሪ ይግበረሎ ስለዝኾነ ምስ ሎጂስቲክስ ፋይናንስ ተታሒዙ ዘለው ስራሕቲ ኣብ ከመይ ኩነታት ከም ዘለውን ዘድሊ ሓገዝ ከታዩ ኣብ ዝብልን ዘተ ክሳለጥ እዩ حز دما ناب زين عداقا كنسقر فريات سقا إثيوبيا نجاين حاويسو أب عالم لقا عداقا تمرات كخون مقبار
ምስ ቻይና ዝግበር ምትሕብባር ተጠናኺሩ ከም ዝቕጽል ተገሊጹ ኣብ ምትሕብባር ደቡብ ብዝተፈላለዩ ዓውድታት ምትሕብባር ኢትዮጵያን ቻይናን መፍርያይነት እንስሳት ንምዕባይ ዘኽእሉ ስራሕቲ ሓዊሱ ዝተፈላለዩ ተግባራት ብሓባር እናሰርሓ ከም ዝርከባ ተሓቢሩሎም ልዑል ሃፍቲ እንስሳት ኢትዮጵያ ብግቡእ ንምጥቃም ትኹረት ብምግባር ኣብ ህንፀት ፕሮጀክት ዓቕሚ ምትእሳር እታወት ፍርያት እንስሳት ካልኣይ ምዕራፍ ፕሮጀክት ሎማዓንቲ ዕላው ኮይኑሎም ኣብቲ ስነ ስርዓት ኣማኻሪ ልምዓት ሃፍቲ እንስሳት ሚኒስትር ሕርሻ ኣለማዮ መኮንን ከም ዝገለጽዎ ኢትዮጵያ ሉዓላውነት ምግቢ ንምርግጋጽ እናሰርሐት ኣብ ትርከበሉ ስራሕቲ ሃፍቲ እንስሳት ብግቡእ እናተጠቐመትሉ ከም ትርከብ እዮም ገሊጾም ኣማኻሪ ኤምባሲ ቻይና ኣብ ኢትዮጵያ ሊዩ ዋንግ ፍርያት ስጋ ኢትዮጵያ ቻይና ሓዊሱ ኣብ ዓለም ለኸ ዕዳጋ ተመራጽን ክኸውን ዝግበር ምትሕብባር ተጠናኺሩ ከም ዝቕጽል ኣረጋጊጾም ካብ ዜና ወፃኢ ድማ ፕሬዚዳንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ንነበር ኣማኻሪ ሃገራዊ ድሕንነት ዋይት ሃውስ ማይክ ዋልዝ ካብ ዝነበሮም ስልጣን ከም ዘውረድዎም ኣፍሊጦም ዶናልድ ትራምፕ ንኣማኻሪ ሃገራዊ ድሕንነት ማይክ ዋልዝ ካብ ዝነበሮም ሓላፍነት ብምልዓል ንሚኒስትር ጉዳያት ወፃኢ ማርኮ ሩቢዮ ብግዝያውነት ኣብቲ ቦታ ሸይሞምዎም ኣለዉ ትራምፕ ኣብ ማሕበራዊ መራኸብቲ ገጾም ከም ዝዘርግሕዎ ንማይክ ዋልዝ ቀጻሊ ኣምባሳደር ኣሜሪካ ኣብ ሕቡራት ሃገራት ክኾኑ ከም ዝሓፀይዎም ድማ ኣፍሊጦም እዮም ወዲ 51 ዓመት ኣባል ባይቶ ሪፐብሊካን ነበር ዋልትዝ ስሩዕ ስኑዕ ሓበሬታ ኣፍሲሱ ብዝብል ሰፊሕ ነቐፌታ ከም ዝገጠሞም እውን ይግለጽ ሮይተርስ ከም ዝገለጾ ማርኮ ሩቢዮ ሄንሪ ኪሲንጀር ኣብ ሰብዓታት ጸሓፊ ጉዳያት ወፃኢን ኣማኻሪ ሃገራዊ ድሕነትን ኮይኖም ካብ ዘገልግሉ እዋን ክልቲኡ ሓላፍነታት ዝሓዙ ናይ መጀመርታ ሰብ እዮም ኢሉሎም ክቡራት ተመልከቲ ማዕዲ ዜና ቅድሚ ምዝዛምና ቀንዲ ዜናታት ዝዕለት ከዘኻኽረኩም ኢትዮጵያ መበል 20 ኣህጉራዊ ጉባኤ ትካል ስራሕ ዓለም ከተተኣናግድ ምዃና ተሓቢሩ ኣብ ኢትዮጵያ ብልምዓት ክእለት ካልኣይ ምዕራፍ ሓርበኝነት ከም ዝጀመረት ሚኒስትር ስራሕን ክእለትን ወይዘሮ ሙፈሪያት ካሚል ገሊፀን ካብ ዜና ወፃኢ ፕሬዚዳንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ንነበረ ኣማኻሪ ሃገራዊ ድሕነት ዋይት ሃውስ ማይክ ዋልዝ ካብ ዝነበሮም ስልጣን ከም ዘውረድዎም ኣፍሊጦም مبارك استملكتي نسعد زحزنا مزينات بزي زازمنا سلام كتالكم عزينا نمسكن سلام